السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ اڄ ماشاءاللہ ماہ رمضان دا 16واں روزہ ہے۔ اڄ سارے کول روزہ افطاری ہے۔ جتنا جتھاں میری آواز ویندی پئی ہے، سارے بھرا دوست سارے کول آ سڳدن، روزہ افطار کر سڳدن۔ تے ݙوجھا ساݙا دوست آندا پئے یوسف ہارون موٹر لیہ، تے او ساݙے قابل احترام ہن، مہمان ہن۔ اساں سارا نظام اوندے واسطے وی بݨائی پئے ہیں۔ ساݙے دوست ہن، اڄ اوندی فلائٹ سعودی لینڈ تے 6 وڄے لہہ ویسی۔ جیڑھے دوست ملݨا ہووے، ساݙا نمبر ہے پیا اوکوں وی، تے ساݙے کولوں ملاقات ہی کرویسوں، بھراویں کوں ملویسوں وی سہی۔ تے عمرے آندے پئن تے کمال محبتاں ہوسن۔ یوسف ہارون موٹر لیہ، کمال محبتاں ہن، او آندے پئن، ساݙے مہمان ہن، قابل احترام ہن۔ روزہ افطاری ہے، ساݙے کولوں ساݙے حق دعا کریسو روزہ رکھ کے۔ تے اڄ انشاءاللہ تعالیٰ 16واں روزہ اتھائیں خمرے دے وچ ساݙے کولوں افطاری اپݨے ہوش دے اتے۔ تے اوکوں گھن کے آسوں دوست کوں، اتھائیں ولا کھانا کھویسوں، پچھے اوکوں مکے پڄیسوں۔ کمال محبتاں، بہت مہربانی، اللہ سئیں تہاݙے مال